خليفة وسقني لهكر رعب أو قوة لا رئاسر تلبا قرش لهر غلم دا توري ننقى وجنق دقر دا توري ننقى وجنق دقر دا خليفة وسقني لهكر رعب أو قوة لا رئاسر تلبا قرش لهر غلم دا توري ننقى وجنق دقر دا توري ننقى وجنق دقر تينغ اسلامی امارت ہر ادارہ زمین پر سر سر بباندے ہر ادارے تب انشاءاللہ خدمت کرو کہ اسلامی نظام ساتھے نئے اسلامی اردو اور اسلامی نظامی لکھ کرے دا سی سمرا قوت مگو تاثر رئی ہم دورا بے قوی قوی ورنو دا سی بے قوی قوی جی دنیا تا وہ قوی ورنو نن لگا سنگ جی پتیر جائیں کے ورنو جی ناٹو جنرالانو پدے بندی اعتراف ہو کولو جی اسلامی امارت دا خر پر مجاہرین اصلی جنرالان دوی دی اصلی قوت دی دوی سر دا اصلی نظامی نظامی قوت دی خلقو سر دا اگا نظامی قوت دی خلقو پسینو کے دا اگا دی فکر واقع دا که دی لاست تکنالوجی ورشی ناگا تکنالوجی با نورستا با مگدی دی قوتنا نور هم یاریگو دا قوی فوز قوی لخکر رعب او قوت لری آسر تلبا گچ لہر غلیم دا توری ننگا و جنگ دگر تا یو عجیبا غم دی راز دا دی فوجونو دا اعزاز هر کمانڈو استشهادی دا یو جالبا امتیاز سا یو عجیبا غم دی راز